من عظیم دوست ءِ گواراں، منی برات 3 جولائی ءَ 2015 ءَ چست کنگ بیتا۔ 8 سال بیتے انگا گار و بیگواہ ایں۔ آئی ءِ ہچ حال احوال نیستیں۔ ہچ حال نیستیں۔ ما کراچی ءَ کدی سڑکانی سرا در بدراں، کدی گوادر ءِ سڑکانی سرا در بدراں۔ من نزاناں منی براتا چی گناہی کتا، چی قصور کتا کہ 8 سال ایں گار و بیگواہ ایں۔ مئے دل ءَ چی گوزی، منی مات ءِ دل ءَ چی گوزی۔ من دروگی تسلی وتی مات ءَ دات نہ کناں۔ من ذہنی مریض بنتگاں۔ یک براتے کہ گار و بیگواہ بہ بی، گڑا آئی ءِ لوگ ءَ چی کہ عید کایاں، من درستینانی براتا گنداں کہ آیا عید مبارکی کنگے آں، بلے من وتی براتا ہچ وڑا نہ گنداں۔ کہ رمضان کہتے برات گوار مات پت ننداں یک جاگہ دپ بوج کناں، بلے من وتی براتا ہچ وڑا نہ گنداں۔ من نزاناں منی براتا چی قصوری کتا۔ اگے قصوری کتگی، ہمے کہ شمے بنتگی عدالتاں ہمدا پیش بکنتی۔ انچو اذیت چی واسطہ مارا دے گئے؟ چیا مارا انچو پریشان کتا؟ مرچی کہ ما انچو مخلوق دیتا کہ درتکا، منا امید بیتی کہ منی برات واسطہ بھی ہمچو مخلوق در کہتی۔ کہ پوٹو من گنداں، منی دل ءَ چنچو درد چست بیتی۔ من وتی بارے ءَ سوچاں، من شاید مات بھی ہمے وڑا تڑپگ ءَ آں۔ مارا شما بزگ کتا۔ مئے قصور چی ایں؟ مئے قصور ہمشی کہ ما بلوچے، ما غریبیں، غریبیں بلوچے۔ منی برات وانگا بیتا، اسٹوڈنٹے بیتا، ءُ گناہگارے نہ بیتا۔ انیگے دورا ما بچارے، ہر کا قلم چست کن، شو گناہگارے۔ آ چست کنگ بیتے۔ گڑا شما اسکول، کالج چی واسطہ جوڑ کتگا؟ جوڑ مکنتے مئے بلوچانی واسطہ۔ مارا وتی برات چو دل نہ باں کہ بیا مات رودی بیتے، شما بیائے چست بکنتے، برتے۔ ما ہمے امید کناں کہ ما انچو مہلوک مرچی دیتا، منا باز خوشی بیتا کہ درتکگاں۔ ما ہمے امید کناں کہ منی برات واسطہ بھی درکائیں، بلے آدگہ براتانی واسطہ بھی درکایاں دیمترا۔ منت واراں۔